ابا صاحب بی بی، شما ماتی کہ شما بہ بچے۔ کریم تو سرپد نہ بے۔ یلہ دیا منا، یلہ دیا۔ ابا صاحب بی بی، شما ٹوکر ٹوکر۔ چپ! جل بری ما کپتے وڑی، جل بری ابرا گپ تاکی نہ کنے۔ کئی مگا شما جوابی۔ ابا، ابا، ابا۔ شاردا ابا، ابا بکن۔ تئی ابا نیتی ایں دا۔ بگری، نقموت بگری بند کن۔ ابا۔ داماد، چہ دپا بند۔ دور دے نقموت، دور دے۔ بند دے۔ ابا صاحب بی بی، شما ماتی کہ شما بہ بچے۔ ہاں زامات، نوں چون کنے؟ نوں ناکو چون کنے؟ باکرا کہ ارواہ یاد بگی، وت دلترک بی ملی ہوا۔ منا زامات نہ لگی، ای سنگدلی، اگاں حال ایشی سر بی بی کہ ما برتا شے چوک اغوا کتا، ای مارا بوٹی بوٹی کن کچکانی دیما داں۔ تو راست گوشے، ما وا ای غلطی نوں کو، نوں ناکو مرید گریوگا پائدہ نے۔ ای کچکی چکی نہیں، ای انسانی چکی، ای ورگ و آپ لوٹی، ما و پکائی بازار نہ رہی، ہرچی کنے تو وت بکن۔ ناکو مرید، تو و سکیں ترسوکے۔ کونسلر زندہ باد۔ کونسلر چیا زندہ باد؟ ناکو تو ہوں بے عقلی ئے۔ باکر زان کہ ایشاں اغوائی دیم پر نیست۔ آ شکا کہ کونسلر ءَ برتا۔ بلی کونسلر وت شر میڑا۔ تو ندارہ چاری۔ ایک تیر سے دو شکار۔ اے گپا تو راست گوشے زامات، بلے منا سک بزگ کنگا ایں گونڈوئے سرا۔ شی اسکولوں زوال بی، شی وانگوں زوال بوگا ایں، انوں امتحامی شی امتحاموں زوال بی، یا یلہ دینی بزگیں۔ تئی بت کپتا۔ من تو دوئیں بازار ءَ بریں تریں، تاکہ باکر شک مکن کہ منی چک اشاں اغوا کتا۔ شما کجا روگئے؟ من چیا یلہ دیگئے؟ نان بیارے، چاہ بیارے، آپ بیارے، من شدیگ کاں، من برے گوں۔ ابا صاحب بی بی شما ٹوکر ٹوکر کاں۔ تو وتارا مزنیں ملے کنے، وتارا مزنیں گنڈائے کنے، تو مردم نہیں تھا، مردم مانیارے، تی سر کپتا کو مٹا۔ کریم، ترا منی گوما ہچ دشمنی نیستیں۔ تو منی راہ سرا دورا، رندا گڑا شر نبیتے کریم۔ منی مستریں دشمن منی زامات و مریدک نباں گڑا تو بے۔ منا تے گوما دشمنی ہا۔ تو پیری شتگے، واجہ اچی ٹکرے جتا، واجہ سر چکرتا، چکرتا گو زمین یک بوتا۔ اے واجہ ہما تچا کتا، پورا اڑکئی کچکے یا رندا کپتا۔ پدا تو زی شتگے یا دفترا، تو یا اچی ٹھونسے جتا، آئی کو کشیا مچ بوتا۔ نی واجہ منی سرا فون کتا، گوشتی کہ کریم، تو ہرچ زرے لوٹے، من تی دیگا تیاراں، بلے باکرا زندگیا نیلے۔ تو زانے کہ من زرے یک سکی شدیکیاں۔ من ترا گوشگایاں سرپد بو، سرپد نہ بے تئی حالوں ہما سینانی وڑا بی زاماتے گو ناکو کونسلرے۔ ای من جتگا ژند ژند کتگا، رپٹ کتگا، تو سرپد ئے۔ تو انگت پیدا کہ منی دیما اوشتے۔ شوم جنگ نبی، زورا پر ایں۔ اے من خیالا شوما پیرکورے آپ وارتا۔ باقر، تو سجہیں روچا گوں ایشی بنندے جنگ بکنے، گڑا چکا کے شواز کن۔ تو پریشان ئے پہ ہمے چکگی۔ خیر، من ایشی راہ رہیں گوں، من رہیں وتی چکے شوازا۔ باقر، مرچی ترا زندگی باتیں۔ تو واجہ گوما کتا نا، من گوشی تو ہرچ کجا بیتا چے، مرچی من ترا نیلی۔ ہاں باقر، تو تچگا اے ڈگار کٹیں تھا۔ تو کجا رے؟ منی نام کریم شدیک۔ من زر زرتا واجہ کرا۔ جب تک ترا من نکشیں، من ترا یل ندیں۔ تچگا تو ڈگار کٹے تگاں۔ تو کجا تچے؟ اے مرچی شوم منا تا نکشی نارو۔ اے نیلی کہ ما وتی چکا شواز بکیں، رندا ما ایشا بٹک کریں گوں۔ ایشی انچیں وڑیا من دست جنگاں، من مجبور آں کہ ما ایشی ہچ وڑا مقابل تو نکیں یا اللہ۔ کریم تو سرپد نہ بے۔ ہاں؟ سک تو واجہ گوما کنے گوں۔ شر تو نمی وڑا۔ واپس۔ واجہ! تئی ما کار کو، ما پنش کو۔ نی پیدا کا ما وتی زالانی رندا۔ ابا من بچارین، ابا، ابا من بچارین، ابا تو کجا؟ ابا من بچارین، ابا، ابا، ابا من بچارین۔ باقر! ہاں باقر، تو ادا چے کنگا ئے؟ تو سہی نئے زکینی من چک گارے؟ تئی چک گڑا ادا ما شواز کتا، اے سجہیں بازار و ایریا ما چارتا، ادا نئے۔ من نزانی یار، منا دمب و شوازا۔ تو باقر برو ہمانگو بچارے، ادا ما وتی پٹ پول کئیں گڑا ترا حال دیں۔ تو گندے منا ڈائریکٹ حال بدے شریں۔ انشاءاللہ تو برو بچارے، ما وت ادا چاریں ترا حال دیں۔ ما ہچ نہ کتا، تو دو سیری دستا منی کوپگ سور تریں، ہرچی کتا عنایتا کتا۔ عنایتا؟ عنایتا چے کتا؟ تئی چک کجا کہ منی بیاری؟ عنایت، مرید، شما نوں من دستا نہ بچے۔ ہوٹلر، ترا اوں ما راہی ءَ رویں گوں۔